c'est qu'on a organisé une conférence de presse باش نفهم كاع الحوايج نوغال à la réunion USCA et d'organiser le nouveau président du CSA. Je pense que Seguir, sur le plan juridique, il a mettre Bouazi, on dira application que c'est posée, ou quand on dit que la réunion USCA n'est pas légale. Après, c'est que Walid Dalmoulid a dit que c'est un الحوايج ديالها في la réunion USCA في le fonctionnement spécifique. أزول مرة في الأول سليمان donc ساكي نخدم la conférence de presse ساكي ولكن les avocats du club M. Bouazi هذا يدنا donc il va vous donner toutes les explications afin يعنن la réunion qui est jusqu'au 21 mars qui a été programmée par la direction du CSA. Donc, il va vous argumenter, il va vous donner tous les éléments nécessaires afin de l'égalité ou l'illégalité de cette réunion. On reviendra sur des questions que vous allez poser concernant aussi bien le technique que la gestion du club. Concernant l'Assemblée générale, c'est une obsession. Tout ce qui est successif est insignifiant. C'est une obsession, je ne sais pas pour quelle raison. Vous regardez l'objectif ou l'objectif exactement. Donc, concernant l'Assemblée, au niveau d'organiser une Assemblée, il est libre. On ne peut pas l'empêcher de le faire. Il est libre. Simplement, il faut se conformer à la dans une république. On doit se conformer à la loi. Bon, premièrement, l'Assemblée est programmée dans un lieu, alors que la SSPAG, le siège social ici. L'Assemblée générale, il y a normalement c'est la logique. C'est la logique. Deuxièmement, il y a une règle générale, le code commercial, il y a des exceptions. Bon, quand est-ce qu'on applique une exception d'une règle? Mais on applique une règle générale, automatiquement on va recourir à l'exception. Ensuite, l'exception, on doit l'appliquer d'une façon très restreinte. Je me regarde sous ça de l'exception. Donc, oui, déjà, vous appliquez la règle générale, l'exception. Bon, ça n'a pas marché. Bon, il y a eu une ordonnance qui a été annulée. L'exception de l'exception. L'exception de l'exception, même l'exceptionnel, ça ne peut pas marcher. Ça ne peut pas marcher. Bon, la règle générale, c'est que le nombre qui compose le conseil d'administration de NSSK, bon, spécifiquement à la GSK, parce qu'il y a l'un des exceptions, spécialement, uniquement à le conseil d'administration de la GSK. Bon, il est composé de 5 membres. Et les statuts. 5 membres. Et maintenant, bon, on va voir les statuts, on va أشيد قرر الوالد كل تروح على الكود كوميرسال شيء كده قرر وإلا قرر بيصوب le nombre des membres qui constituent le conseil d'administration ثلاثة أردوكسيا minimum 3 ماذا قلنا لان 3 يجيم ومن بعد بارابور على لي ستاتيو إذا قاعدين 5 دونك شيبوزون سنين خصنسي دونك قران 3 الوغ كو انت اون رياليتي قران ضرر عام تشوف 3 غادي قيمه هكا اديني قران 3 دونك ذاك Le président du conseil d'administration il a un délai de 3 mois pour remédier à cette situation, pour désigner pour compléter le nombre qui compose le conseil d'administration. À défaut, le président du conseil d'administration, il faut qu'il délimite de 3 mois. Il y a un droit. Les autres membres du conseil, l'Assemblée générale, mais toujours tributaire de l'ordonnance. Il y a toujours l'ordonnance. C'est une exception. Il y a l'ordonnance et le tribunal.
بون ثاني تسمى هذايا كان في القصيطه كي نروح لوردونس بون لوردونس إلا إيتي أنولي دونك هذا أقيا نوغي دار لاكاس ديبار يدنوغا بون ثورا أثن شكا عندي نوتار كوريسبوندونس على كل حاجة سيت كوريسبوندونس كان سامبل سي با اون اوردونونس دو تريبيونال سيت اون كوريسبوندونس نوتيفي بار فوا دو سيت دو جوستيس دون ديجا تكوماسي لا كوريسبوندونس هي ديجا لو ليو دو لا توني دو لاسومبلي جينيرال ماتشان الشيخ لا جيسكا تاكي تشامشوت Maintenant, moi, je ne vais pas donner je ne veux pas juger, je fais uniquement que constater une église, la correspondance. On va libre aux gens de juger ça. Ça qui est deuxièmement. مين تكتب لك كورسبوندونس خممنا بون تعرف تكتبنا على كل حال رئيس ومن بعد خدم من رئيس. Ils ont cité 7 éléments. دونك كنا يمرا مين بانوض رئيس بارمي يسبع كيما كنملا على حسب الكورسبوندونس هكا وزرا نوض انواع يدي كومباريزي دون ذاك يكين سي ني با ايدونتيفي ثاكين تيسنات بون ايزون ايفوكي لنا لارتيكل بوينات 20 دي ستاتيو في كارواش جو مشي بيان دي ستاتيو بون لا ديجا لارتيكل اللي مرة تروح تما تما تتفاضل ليسبري دو لا لوا tu ne peux pas l'appliquer ديجا أشو رشيد يقرأ الارتيكل كي يقرأ هيد أكن ملان لي ممبر دو كونساي دادمينيسيون دوف تيتر نوتيفيي أكن ملان سون زيكسيبسيون ألور كو نكوني نسعى ديجا سين موثناتنا رحم ربي يوني كونساي دادمينيسيون يموت في رحم ربي هكا دونك مشات نوتيفير ديجا هو كان يموتناك في اللي يعرفو ربي مشي ملي في اللي يعرفو ربي تلقى تسمى فوالا اون جينيرال جاينات بون صورا زران كان لوبجيكتيف دو لاسومبلي كان ديريير سيت لاسومبلي il cherche quoi l'objectif même l'objectif تسمى بارابور لا بروميير كوريسبوندونس نيكش كاع ناكي راك تلاقي ماشي كيف ديجا لوبجيكتيف نسي ني با بيان ديتيرميني يثمن جوج ثاني سي بور فير انتيغري le président de la CSS le conseil d'administration et si c'est pour changer complètement le conseil d'administration. Voilà, déjà l'objectif les demandes ne sont pas claires, ils ne sont pas déterminées. On a aimé que complètement le conseil d'administration. Ça reste, bon, juridiquement parlant, ça c'est un avis juridique, un personnel dernier. L'Assemblée, il est nul et non avenu. C'est clair, net et précis. استدعاء لحضور الجمعية العامة للشركة الرياضية ذات أسهم المسمى شبيبة الرياضي الغبائي لا SSPA GS كابيل بصفتنا محامي كل من النادي الرياضي الهاوي الممثل من طرف رئيسه السيد ما قلت هذا ديجا السيد أيت مولود جعفر أزلف مالك علي أجوى رشيد بوزيت عبد الله حج العربي كريم ياريش نعمر يزيد قرداش كريم زيدة مراد المختارين ما قلت المختارين جي يستخدم توجور هنا الجمع هكا المختارين هكا موطنهم في مكتبنا الواقع بون سي با البوت قرار انت عملا بأحكام الفقرة الثانية من المادة 26 من القانون الأساسي للشركة الرياضية ذات أسهم المسمى شبيبة رياضة القبائل المؤرخ في 29/6/2010 المحرر من الأستاذ كمش عزيز الموثق المعدل والمتمم والتي تنص على أن الجمعية العامة للشركاء تنعقد بقوة القانون بناء على طلب مساهم أو عدة مساهمين يجمعون 20% على الأقل من رأس مال الشركة ونظرا لكون موكلي شركاء المساهمين ويحوزون على أكثر من 20% من رأس مال الشركة نتشرف باستدعائكم لحضور فعالية الجمعية العامة للشركاء المقرر عقدها يوم الأحد 21 مارس 2021 في مقر النادي الهاوي الشبيبة الرياضية القبائل الكائن ب50 شارع كراد رشيد عمارة الهواء الجميل تورفيلا تيجي وزور بغرض مناقشة جدول الأعمال الآتي بيانه 1 تعديل تشكيلة مجلس الإدارة 2 مناقشة الوضعية الحالية للشركة 3 متفرقات فوالا هذا شيء لا كوريسبوندونس
Les actionnaires à guerre, ça a le haq à demander une assemblée générale, ils doivent la demander au président. Regarde, il n'y a que le président qui est habilité à convoquer l'assemblée générale, oui, oui. Voilà. Ou comme règle générale. Comme règle générale. C'est ça. Donc, si les actionnaires venaient à demander au président, lequel président a fermé ses oreilles pendant 3 mois, achèveront le bain. Zagitora a fermé pendant 3 mois. Mais il y a un manque. Il y a un manque. Ça veut dire un manque de nombre qui compose le conseil d'administration. Donc, on a fait le Kayagi. D'ailleurs, même le commissaire au compte, il a transmis une correspondance à la direction de la GSK pour remplacer M. Melalet le Siaforbi. M. Melalet le Siaforbi. Le 8 février. Le 10 février, il y a Forbi. La correspondance, le commissaire au compte, c'est le 25. Donc, le commissaire au compte, d'ailleurs, il est compétent dans ce domaine. أثناء سيدي أدنى حسب 3 وقورن قسمي قمت مشي ملل فلس يا فوربي يلديش في فاريا أحسب يوثق فك الديليك يعطيك صح دونك اوني توجور دون لي ديلي ان بارتي مازال يفوك نار 3 وقورن اليوم ومن بعد تورا تسمى ويكي أشي دينيني البريزيدون باش يدي كونفوكي لاسومبلي جينيرال باش لوبجيكتيف يبغى نوعني مغاراني أكيد لا كورسبوندونس نتا منزول سي بور انتيغري مشي ايت مولود داخل السياسه بوينات الكونسيل دادمينستراسيون ثاقين تورا لا ديرنيير راكي دا شو لوبجيكتيف لوبجي سي شونجي كومبليتمون الكونسيل دادمينستراسيون فوالا سنة الحوايج فوالا اعطيك ساعه ديفير دونك انا عايمه راه اكزاكتومون ماشي ما مازال تفنيت من جوج انا غير سنة ثاكي وانا عايمه اي بوي Pourquoi changer le conseil d'administration? Ils n'ont pas donné de motif. Mais pour quel motif? C'est ça le problème. Pour quel motif? Pour quel motif? Dans la correspondance, il n'y a pas de motif. Pour quelle raison? Je ne sais pas. Je ne peux pas interpréter je ne sais pas. Je ne sais pas. كون دينا يون بول كان تعطينا في الأول ذراع بساكين يوكلنا جيسكا تعوض على حالة بساكين ذراع مقرحا خاطر لو كان يسوار العقل وكذا المعقول تيلا الساكين فلا شغليس أشواركا هكا مثلا باديو كل يتحمل من لاجياسكا لي زاكسيونير راكي يحملن لاجياسكا ويقادي لان ذي مدبرنا ساكي لاجياسكا حملن لاجياسكا لو كان نتحد إلى من لاجياسكا هيكي كان تيرو نتوضر على حاليك وكذا لي زاكسيونير راكي وكذا كي ناوي كذا نظن يكستوقوث نوالي قهدرن يقارن يدي قارنينون الهران افتر بعض لاجياسكا يوذني نحمل لاجياسكا ولا معنى ما تيدل دي لحالة قويل لا يساكي التصور سنرجارة التصور نومينارا باللي كاساكي تربع لاجياسكا تعوض على حالة قويل لا ساكي تزرم لو كان نربح الزكا ما يرضى ربي ما يرضى ربي خاطر وقت الدب خضر ما نربح الزكا نزمراني اللي كان ويسين 4 مليلين يخص اني لي دوزيام افيك 4 ماتش دو روتار اين عني البطريقين انشتاقيه كلين الوغ تحمل موك لاجياسكا لو كان يسجوار العقل يتيكلت النظام تيلي لي زاكسيونير راكين راه يخدمن ينبغى نخدمن ثورا على في دان ماتش امبورطون هي وين تحدث ناخذ حمل من لاجياسكا ناخذ حمل نسكا ما تيلي مداخل أرواحوت كداوي فوس المعاونة هات لاجياسكا حوايج صوردين لاجياسكا حوايج تخلص مليوناريس حوايج تخلص خدام نيس
هيا وروحوا تتبع تعاون موتي وفوش المنعجل نهار كي شي قال المثل يقعد يجي رمضان يفك وكال هيا وروحوا يا اخي الله جهتك تحمل متوك هاك تيحمل ملالي تيحمل فلان تيحمل حوشي تيحمل فلان تيحمل نحمل توك ضخمنا ذمتنا دولتماتنا هيا وروحوا وما يسخسر كل شغل يعني دي الحاله قلت لا ساكين ايوا كنا دفدموك هادي لي موك فيرس ناختي كتنادان ما يكفوكش كواس المحاسب ما يكفوكش كواس لا سلوية تربات الله جيس كان ديفك لي بيلا اثني ديفك يبغانا ويبغانا تجدد اثني ديفك اديفك الحساب اديفك اش يخدم اديفك لي بيلا اخي قارنا وانت شحال بردان انا ما كفات مهران تخلي صد بالك هذيك فوش كواس المحاسب المعاون بالك تيك تاكي بالك وزرا غارة ربي كزرانا كنت بيولا اي انسان كزرنس يكزران ما نوض على المرغوب لنا ما نوض انا ربح الحاجات سكواساكين ايوا كنا فرحان الغاش لكن يهضر ربي ما يهدى كنا ربي ما يهدى كنا ربي ما وقاد يحمل الله جياسك هي وين تحدث ما إلا وين قد يروح هذا يروح وين يروح لله ويرقم كنيس لا نرقازن تمطلق في ما هذا كنا ربي مازال يرقازن مازال لو الحلال ومش ولا ياكل اي وكي قناص الباطل وكي الباطل وكي تسوي مد المضره يتربعت الله جياسك ومن بعد تقارن من حمل تربعت الله جياسك ما تحملش يد في كذا فوس المعاونه قرنك خدم الخير ناس اسمع خير ما قارن نستسوس مين اجتوي قاعد قال لي حون دي الصواب انا يخدم اكني لا نقول قروه تتغير دي لسانيت الا نمضبر نتربع الله جياسك اتوالي من لا كريز سانيتير لا كريز ايكونوميك يصور دين خص الهلاك الطانينات هذا النوع الهلاك بكذا يتسوي الشوال يتربع الله جياسك لكن يهضر ربي ما يهضر كنا ربي ما تحمل من الله جياسك ما تحمل متى مرتقين القبيل ما يهضر كنا ربي هي وتعاون من بعد تفكير ما فوش المعاونه ناس سوسمث ايوا كنا هذيك فوش كواش ديال اليسار ايوا كان ان شاء الله ما يرضى ربي اونكور اون فوا انفغار المرغوب لنا النوضه المرغوب لنا ايوا كانت فرحت مرت القبيله خاطر شحال هيك سكوت متحس تنمير